بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 4 ربیع الثانی، 20 اکتوبر، 4 ہی کتے دی تاریخ ہے۔ اڄ تے ݙینہہ ہے جمعہ پاک دا۔ تساں ساریاں کوں افضل ترین ݙینہہ جمعہ مبارک ہووے۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میں تہاکوں جیڑھے اے سوشل میڈیا پلیٹ فارمز ہن، ٹک ٹاک ہووے، فیس بک ہووے، یوٹیوب ہووے، ٹویٹر ہووے یا ٻئے جیڑھے فورمز ہن، انہیں دیاں دو رخیاں پالیسیاں تہاکوں ݙسیساں، اور خاص کر ڳالھ کریسوں ساݙے ملک دے جیڑھے ادارے ہن، او کتنی سجاڳ ہن۔ لیکن اوں کنے پہلے میکوں ہک حیرت تھئی کھڑی ہے۔ حیرت اے تھئی کھڑی ہے کہ اساݙے ملک دے لوگیں دا حال ہے، او اٹے واسطے پریشان ہن، او ٻالیں دیاں دوائیاں گھنݨ واسطے پریشان ہن، او ٻالیں دے فیسیں واسطے پریشان ہن، انہیں دے سو سو مسائل ہن۔ تہاکوں میں عام آدمی دی ڳالھ ݙساواں کہ اوں اگر کہیں رشتے دار دی فوتگی دے اتے ونڄݨے تھوڑا دور، تے او موٹر سائیکل وچ پٹرول دے واسطے پریشان ہوندے کہ 500 دا پٹرول پوا کے کیویں ونڄاں اتھاں، 500 جیب وچ کائنی۔ نہ ڳیوم وی رشتے داری ہے، سوڑی جا ہے، اتھاں ونڄݨ ہی ضروری ہے۔ لیکن ایہو جہیں ملک دے جیڑھے حکمران ہن، او ساݙے اتے جیڑھے رول کریندن، انہیں دے حال اے ہن کہ کل آندا پئے میاں نواز شریف، جیڑھا 4 ہفتیں دا آکھ کریں عدالت کوں ڳیا ہا، خیر نال 4 سالیں دے بعد ولیا آندے۔ ہوندی آمد دے اتے ݙو جہاز بک کیتے ڳئن۔ اونکوں سول ایوی ایشن اتھارٹی جیڑھی ہے، اجازت ہی ݙے ݙتی ہے۔ او ݙو جہاز کیا کریسن؟ مسلسل 3 وڄے کنوں گھن کے 4:30 وڄے تئیں، یعنی 1.5 گھنٹہ لاہور شہر دے اتے پھل سٹیسن۔ اساں تے گودا کوئی حاجی آیا ٻیٹھا ہووے، اونکوں ہار پواوݨے ہوندن، 20 روپے دا ہک سہرا ݙیندن چٹے پھلیں والا، او ڳچی دے وچوں نہیں ٹپدا، اتنی چھوٹا ہوندا ہے۔ اساں اوہو گھنݨ ویلے پریشان تھئے کھڑے ہوندوں۔ اے ݙو جہاز 1.5 گھنٹہ مسلسل لاہور دے اتے پھل سٹیسن، پتہ نہیں او پھل کتنے دے ہوسن یا انہیں جہازیں اݙݨ دا کتنی خرچہ ہوسی، انہیں دے اتے کتنی پیسے لڳسن۔ ہݨ میکوں اے سمجھ نہیں آندی کہ ایندے نال کیا تھیسی پھل سٹݨ دے نال۔ پھل جو سٹیسن لاہور دے اتے، پچھے کیا لوگ آکھسن ہݨ بھئی پھل سٹین نواز شریف، لہذا ووٹ ہی کوں ݙے ݙیوں۔ اے ٻیا جیڑھا کجھ ہووے ہووے، غریب مسکین لاچار لوگیں دی دل آزاری دے سوا کجھ کائنی۔ اللہ ڄاݨے جاں صلاحیں انہیں کوں ݙیندا کون ہے۔ ہݨ اندوں اپݨے موضوع والے پاسے۔ موضوع ساݙا اے ہے کہ سوشل میڈیا دے جیڑھے مختلف پلیٹ فارمز ہن، انہیں دیاں تہاکوں ݙو رخیاں میں ݙکھلیساں، ݙسیساں۔ اے ٹک ٹاک تھی ڳئی، واٹس ایپ تھی ڳیا، اے فیس بک تھی ڳئی، یا تہاݙی یوٹیوب تھی ڳئی، جیندے طفیل تساں اساں ملدے کھڑوں۔ انہیں کوں بݨایا ڳئے، انہیں دیاں ٹرمز اینڈ کنڈیشن ہن۔ میں ہک ویڈیو بݨائی اشتر صاحب the interview. میں اتھوں گھروں ٹریاں، کجھ سین رستے دے جیڑھے ہن شامل کیتے، انہیں دے اتے میوزک لائمی، میوزک جیڑھا میں یوٹیوب لائبریری دے وچوں چاتا ہا، جیندے اتے لائسنس دی ضرورت کائنی ہوندی، کاپی رائٹ نہیں آندا۔ یقین کریسو، 1.5 سال دے بعد میکوں کاپی رائٹ کلیم آ ڳئے کہ تساں اے جیڑھا میوزک لائے ایں ویڈیو دے وچ، اے کاپی رائٹ ہے نا، لہذا تساں وائلیشن کیتی ہے۔ ہݨ اتنی سٹرکٹ پالیسیز ہن انہیں دیاں، انہیں کوں کہیں ویلے وی یاد آ ویندے کہ ایں بندے غلط کیتے، اینکوں جیڑھا پکڑو۔ ولا آ ونڄو ساݙے ملکی اداریاں والے پاسے۔ میں تہاکوں حال ݙیواں، سپیشل برانچ دے وچ میݙا دوست ہے۔ ولا اݙو میݙے مامے دا پتر ہے، یعنی میݙا ملیر ہے۔ او الیکٹریشن ہے، اوندی دکان ہے، فیس بک ہی استعمال کریندے۔ فیس بک دے اتے ہک ݙیہاڑے کوئی مذہبی قسم دی پوسٹ آئی ہے، اوں بغیر سوچے سمجھے، اونکوں شاید چنڳی لڳی ہوسی، اوں پوسٹ کوں شیئر کر چھوڑے۔ پوسٹ پر آئی ہے، اوں صرف شیئر کیتے پوسٹ کوں۔ او اسپیشل برانچ والے صاحب نے اتے رپورٹ کر ݙتے محکمے کوں کہ سئیں اے پوسٹ جیڑھی قابل اعتراض ہے، اے مذہبی ہی دے زمرے چ آندی ہے، اشتعال انگیزی دے، لہذا اے جیڑھی اے پوسٹ غلط شیئر تھی ڳئی ہے۔ پتہ ہے او میݙے ملیر دے نال کیا تھئے؟ پورا مہینہ او نظر بند رہ ڳئے۔ ہݨ تساں فیس بک دے اتے ݙیہدے ہوسو، اے ݙیہدے پیو، تحریراں ہی ݙیہدے پیو، اے تساں فوٹو ہی ݙیہدے پیو، سوہݨیاں سوہݨیاں تریمتیں دیاں فوٹو۔ اور اے عبارتاں ݙیکھو، میکوں ڈرائیور دی ضرورت ہے، میکوں نوکر دی ضرورت ہے، میکوں شادی کرݨی ہے، میں ڈاکٹر ہاں، عمر اتنی ہے، مختلف قسم دے مطلب لالچ ݙتے ویندے پئن۔ اچھا، تساں اے پوسٹ کوں وی شیئر کرو، ساݙے نال رابطے دے وچ ہی آ ونڄو۔ جیڑھے بکھ لٹے ڈھولے ٻیٹھے ہوندن، او جیڑھا ہے فوراً رابطے دے وچ آ ویندن میسنجر دے اتے۔ اور اکثر پولیس دے ذریعے اے لوگیں کوں اطلاع ݙتی ڳئی ہے کہ اس قسم دے پیج ہن جیڑھے، اے زیادہ تر اغوا برائے تاوان دے سلسلے چ استعمال تھیندن۔ انہیں لوگیں اے لڑکیاں ہائر کیتیاں ہویاں ہوندیاں۔ اے فون نمبر ݙے کے مہینہ 15 ڄہاڑے چھوہریں کنوں الویندے وی ہن، تہاݙے نال ڳالھیں باتیں وی کریندن۔ بالآخر چھوہر آہدی ہے کہ آ توں ہݨ میکوں مل ونڄ۔ جیڑھے ویلے ڈھولݨ ملݨ ویندن، اتھاں پچھے انہیں کوں سنبھالݨ والے آئے ٻیٹھے ہوندن۔ پچھے کوئی 15 لکھ ݙے تے ول آندے، کوئی 20 لکھ ݙے تے ول آندے۔ کئی شودے بدقسمت گھر ول ہی نہیں سڳدے۔ بار بار چتایا ویندے۔ اچھا، میݙا سوال ہݨ اے ہے کہ انہیں پیجز کوں بند کیوں نہیں کیتا ویندا؟ ٻئی ہک میں تہاکوں ویڈیو ݙکھیندا پیاں۔ اچھا، ہݨ تساں فیس بک the search bar دے وچ ونڄ کے نا کال گرل لکھو چا۔ اے تساں ویڈیو ہی ݙیہدے پیو، کال گرل لکھسو جیڑھے ویلے بے شمار پیجز تہاݙے سامݨے آ ویسن۔ اے سروس مہیا کرݨ والے، انہیں کوں کوئی کائنی بند کریندا۔ تساں لادی گینگ چا لکھو سرچ بار دے وچ، بے شمار فیس بک دے پیجز آ ویسن، بے شمار، جنہیں دے اتے اسلحے دی نمائش بھرپور کیتی ڳئی ہے۔ ایسی ایسی گفتگو ہے ویڈیوز دے وچ جیڑھی تساں ݙیکھ نہ سڳسو، لیکن اے چلدے پئن۔ نہ انہیں کوں فیس بک بند کریندی ہے، نہ انہیں کوں ساݙے ملکی ادارے بند کریندن۔ ہݨ ہک حیرت ناک ڳالھ تہاکوں میں ݙسیندا پیاں، جینکوں ݙیکھ کے تساں حیران تھیسو۔ میݙی عادت ہے، روٹین ہے کہ میں سویرے نماز پڑھݨ دے بعد ہک قرآنی آیت دا ترجمہ اونکوں کاپی کر کریں فیس بک دے اتے پیسٹ کریساں۔ روزانہ کریندا میں ایویں۔ تساں میݙے فیس بک پیج ممتاز طارق دے اتے ونڄ کے ݙیکھ سڳدو۔ ݙینہہ دی پہلی پہلی میݙی پوسٹ اوہا ہوسی۔ میں اے سکرین شاٹ تہاکوں ݙکھیندا پیاں، ایندی تساں عبارت پڑھو۔ اے ہک قرآن کریم دی آیت ہے، جیندا ترجمہ ہے، اینکوں میں پوسٹ کیتے۔ پوسٹ کرݨ دے ٹھیک 1 منٹ دے بعد میکوں اے نوٹیفکیشن آ ویندے جو تساں جیڑھا ݙیہدے پیو۔ ایندے وچ میکوں ݙسایا ویندا پئے کہ اے جیڑھی پوسٹ ہے تہاݙی، اے ساݙے کمیونٹی سٹینڈرڈ دے خلاف ہے۔ اینکوں یا تے ڈیلیٹ کر سٹو، جے تساں اینکوں پوسٹ کرݨ چاہندو تے پچھے جیڑھا ہے ذمہ دار ایندی تساں اپݨا آپ ہوسو۔ اوندے وچ کیا تھی ویا؟ فیس بک پیج کوں اݙا ݙتا ونڄے ہا یا اونکوں بند کر ݙتا ونڄے ہا۔ ہݨ اتھاں تھوڑا جیہاں سمجھݨ دی ضرورت ہے۔ سمجھݨ دی ضرورت اے ہے کہ ساݙا معاشرہ بدمزگی دا شکار تھیندے تھیوے پیا۔ ساݙے معاشرے دے وچ فحاشی پھیلدی ہے، پھیلے پئی۔ اساݙے معاشرے دے وچ لٹ مار کوں فروغ ملدا پئے، ملے پیا۔ اساݙے معاشرے دے وچ غلط ملط چیزاں پوسٹ کرݨ دی وجہ ہو لڑائیاں بھڑائیاں تھیندیاں پن، بندے مردے پن، مرن پئے، انہاں کوں کوئی مسئلہ کائنی۔ لیکن جہاد دے متعلق یا کلام پاک جیڑھا ہے تساں او پوسٹ نہیں وے کر سڳدے ایندے اتے۔ تساں سیکس سروسز دے پیج چلاؤ، حتیٰ کہ لڑکیاں سپلائی کرݨ دے پیج چلاؤ تساں، انہیں کوئی کائنا بند کیتا ویسی۔ بند کیتا ویسی تے ہک جہاد دے متعلق اگر قرآن کریم دی آیت لیسو، اوندی اجازت کائنی۔ تہاکوں ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کریسو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کریسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں ولا ہک ٻئی ویڈیو نال ملسوں، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔